السلام علیکم دوستو، میں ہاں مزمل فاروق تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزمل فاروق۔ دوستو، اڄ کوٹ ادو وچ ولا ہک واری بارش تھیندی پئی ہے تے ݙیہدے پئے وے کپڑے وی سلے تھیندے ویندن تے میں ویڈیو بݨاوݨ آیا کھڑا اتے تے نال ساݙا پیر صاحب جو کہ ساݙی ویڈیو وچ آئے احمد تے اے وی ہے تے میں وی ہاں تے اتھے کھڑے ہیں اتے، بارش دا ماحول ہے تے باقی ݙیہدو جیڑھا ہے موسم وی ہے او وی انجوائے کرو۔ تے دوستو، ݙیہدے پئے وے بارش آندی پئی ہے تے فل ہی چنڳا ماحول ہے پیا۔ باقی ݙیہدو جیڑھا ویو ہے او وی چیک کر سڳدے وے۔ اے دوستو ساریاں پلیٹاں ہن پیاں، پہلے وی میں ہک ویڈیو چ ݙس چکیاں بارش آلی، اگر او ویڈیو کائنی وے ݙٹھی تاں اوندا لنک ڈسکرپشن وچ ہے پیا۔ تے باقی اے ماحول ہے پیا، میں اتھے ہی ٻیٹھا ہاں ہݨے۔ تے بارش حالی وی تھیندی کھڑی ہے، ݙیہدے پئے وے سلا تھیا کھڑا۔ تے باقی ماحول ٻہوں چنڳا ہے پیا، اے ݙیہدے پئے وے تساں۔ اگر ویڈیو اچھی لڳے تو چینل کوں ہک لائک، او ویڈیو کوں ہک لائک کریسو۔ باقی اتھے ہی کھڑدے ہیں، اگر فل بارش آ ڳئی تو تہاکوں ٻاہروں دے جیڑھے ڳلے دا ماحول ہوندے او وی وزٹ کرویسوں۔ تے باقی ہݨ موبائل پُستے تے اتھاں کھڑوتے ہیں۔ پلیٹ دے تلے آ ڳیا، موبائل ایݙے کیتی کھڑا تے خود ایݙے کھڑا ویڈیو بݨیندا ہویا، تاکہ موبائل کوں کوئی خطرہ نہ تھی سڳے۔ ہوا کھل ڳئی ہݨ۔ تھیوݨ دے بعد ٹھڈی ٹھڈی ہوا گھل ڳئی ہے تے میں ہݨ آیا کھڑا ݙوجھی منزل تے، تے ولا ویندا پیاں ہݨ اتے۔ تے بس ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔ ویڈیو میں بݨا گھدی ہئی تے میں اوکوں ایڈٹ ہی کرݨ لڳیا ہم کہ ہݨ فل تیز ہی بارش آ ڳئی۔ ہݨ میں ڳلی اچ آیا کھڑا تے ڳلی اچ ݙیہدے پئے وے بارش ہے پئی، اے نالیاں فل تھیندیاں پئین، ہک دم اے فل تھی۔